نعم. بن شيخ، الفوز برباعية كاملة مقابل هدف لا شك أنها نتيجة كبيرة بغض النظر عن هوية المنافس وعن مستواه. الآن هل نستطيع أن نقول أن هذه النتيجة من شأنها أن تخدم نفسيا لاعبي المنتخب الوطني؟ وهل من شأنها خاصة أن تخفف الضغوط وحدة الضغوط التي كانت ملقاة على أكتاف العارضة الفنية وخصوصا الناخب الوطني رابح ماجر؟ Non، هذه la victoire تاع 4 1. 4، نعم، دائما. Premièrement، c'est une victoire مليحة بزاف لل staff et en particulier الماجر وحده، لان كانوا يستناو فيه. ثانيا، مليحة les joueurs pour le moral جدد، c'est-à-dire les locaux عندهم شحال des années كانوا دايرينهم en seconde zone. اليوم عطاو لهم شوية قيمه، وهذيك القيمة هذيك le fait اللي يجيو داخلين يقول لك ربما ما نربحوش ولا يطيحوا، رايحين يزدوا يقضيو علينا. Donc malgré que l'adversaire était نقولوا moyen، très moyen، mais واش عليه، on joue toujours avec les plus faibles باش نسقموا حوالنا ونديكوفريو certains joueurs، parce que le plus important في هذه c'est que هذا الماتش و les matchs اللي جايين، الفايدة كاع يتيك c'est ما راحش دير deux équipes nationales، رايح تيري كاس 6 7، ça dépend combien de joueurs، certains beaucoup plus، certains postes اللي حنا رانا ضعاف بالبزاف مده سنوات وسنوات وحنا نعانيو في certains postes. Ça c'est important كي ماجار يديكوفريهم ويحطهم. ثانيا، يعود quelque part un équilibre، c'est-à-dire des joueurs ملي يكونوا هنا ملاح ينتيغريو l'équipe nationale avec les meilleurs اللي يجوا لهيه، و les moyens، très moyens من لهيه يتنحاو، هادو يدخلوا في بلاصتهم، c'est-à-dire رجوع الى الاصل فضيله، فهمني. يعني انت بن شيخ ترى انه المباراة ونتيجتها كانت جد ايجابيه؟ Non، ايجابية bien sûr، ايجابية avec bien entendu faut نتكلموا نقولوا بلي ما لعبناش مع adversaire قوي، ولكن ça fait des années وحنا نعانيو مع des équipes نقولوا ملاح، mais avec des équipes faibles كاع كانت l'Algérie تربح مع l'Éthiopie وقيلا ولا واسم هذيك تربح ب6. اليوم ربح ب4 avec que des joueurs locaux، alors que الاخرين ربحوا ب6. L'équipe nationale avant ربحت ب6، الله يعلم قد، devant l'Éthiopie وقيلا. لوزوتو وتنزانيا. وكذا. وتنزانيا. Que avec des pros. Alors imagine que هاد l'équipe هادي لعبوا 5 او 4 او 6 من هادي وانتيغراوها les meilleurs tels que ابراهيمي، محرز، غلام والاخر، كانت تربح بواحد نقول لك ب9، ما تخرج ب4، تخرج 8 9. Donc beaucoup plus pour le moral. وهذه ماشي هي النهايه، هذه النهاية راح وهضر البارح l'entraîneur، كاين des joueurs اللي يروحوا، كاين d'autres اللي عاوز يدخلوا. أكيد هذه تدخل في إطار سياسة الناخب الوطني رابح ماجر الذي كان شفافا منذ.